لەگەڵ دابەشبوونی لایەنە شیعەکان و نیگەرانی هەندێک لە لایەنەکان بە سوننە و شیعەوە و ئەو پێشێلکارە یاسایانەی کە باس دەکرێت لە کۆبوونەوەکەی متمانەدان بە کابینەکە علی زەیدی هەبوو لە پەرلەمانی عراق گفتوگۆی زیاتر دەکەم. بەڕێز زیرەک زێباری ئەندامی پەرلەمانی عراق لە ئاکرێ لەگەڵ مەکاک زیرەک زۆر بەخێر بێ بە کوردستان 24. بۆچی کۆبوونەوەکەی پەرلەمان ئەو هەموو مشتومڕەی لێکەوتەوە؟ زۆر سپاس. بەڵێ زۆر سپاس سنوور خان. ئەڤ دەمێ تە و ئەڤ دەمێ بینەر و بیسەرێن کوردستان 24 باش. سپاس. بەلێ ئەڤا هاتیە کرن ال پەرلەمانێ عێراقێ جهەکێ وەکو پەرلەمانە کو بڵندترین دامەزراوە تەشریعیە ال دەوڵەتێ بە ڤی شێوەی بێتە بڕێڤەبرن جهێ داخێە مخابنیڤە. ئەوە هاتیە کرن وێ ڕۆژێ ال پەرلەمانێ عێراقێ بە ئامادەبوونا زۆربا زۆربەیا سەرکردیێن سیاسی لایەنێن سیاسیێن عێراقی لە بەر چاڤێ وان بە ڤی شێوەی هاتە بڕێڤەبرن جێ داخێ بی بڕاستی. ئێکەم تشتێ وان لە بەرامبەر سەروک وەزیرێ ڕاسپێرراو بەڕێز عەلی زەیدی، هەیبەتا پرۆتۆکۆلا ئەنجومەنی وەزیران هاتە شکاندن. بادام ئەم کۆبوونەوەیە ئەوەندە نایاسایی بوو، بۆچی هەر لە سەرەتاوە لایەنەکان ئامادە بوون و بایکۆتیان نەکرد؟ بابەتەکە ئەڤە نەبی، ئەڤ چەندە مە گوت دێ بشێوازەکێ دێ بشێوازەکێ یاسایی هێتە دانان ئەڤ ئەڤ دانیشتنە، بەلێ بمخابنی ڤە هەر ل دەسپێکێ دەمێ دەس پێ کری و ل وان وەزیرا دەس پێ کری پێشنیار کری بوو پارلەمانتارا کو متمانێ پێ بدەن یان نەدەن ئەوان ل وەزیرێن خۆ ئینانە دەسپێکێ ئەڤە بەرنامە هاتبیە کرن پێشتر خالەکا دییا نەیاسایی کو ئەڤ چەندە هاتە کرن ئەڤ بەرنامە هاتبیە دارێشتن بێ ئاگاداریا نائیبێ جێگیرێ دویێ یێ پەرلەمانێ عێراقێ بەرێز فەرهاد ئەتروشی کو ئەڤە دژی نیزامێ داخلیێ پەرلەمانێ عێراقێیە. ئەوان لدیف ڕێزبەندیێ با ڤیا با ئێکەم وەزیر وەزیرێ داخلیێ با، دووەم وەزیر وەزیرێ دەرڤە با. بەلێ ئەڤا ئەڤ چەندە پێشێل کر. وەزیرێ مە تەقریبەن ال ڕێزبەندیا یازدێ هات. وەزیرێ ئاوەدانکردنەوێ بەڕێز ڕێباز حەملان برە ڕێزبەندیا هەڤدێ پێش دوو ماهێکی هەژدێ عەفوو. ئەڤ چەندە هەمی دژی خاڵێن پرۆتوکولێن مەراسیمی یێن ئەنجومەنی وەزیران بوون، دژی نیزام داخلیێ پارلەمانی بوو. ئەگەر ئەنگو دیقەت دابیت خالە کودی دەمێ بەڕێز ڕێباز حەملان پێشنیار پێشنیاز کری بوو پارلەمانێ دەمێ ئێکسەر خلال هەفت سانیە دا چونکە تا هەژمارتنە ئەلکترونی نییە کو تو بزانی ئێکسەر ئایا متمانە ئینا یان نە ئێکسەر ئەسڵەن باش سەح نەکرە پارلەمانێ ئێکسەر گوتێ بدەست ڤە نەینا. ئەگەر دیقەت بدەن ئەس ئێکسەر چووم دکتور بەڕێز شاخەوان عەبدوڵاش ال وێرێ بی ئەم ال بن stage ێ بین من گوتێ ئەگەر هەر هیچ نەبیت ڤێ چەندێ بوومە ڤێ عەمەلیێ دووبارە بکەڤە هەر وەکی تە بوو وەزیرێ پلاندانان و وەزیرێ خوێندنی باڵا کری ئەڤێ چەندێ بوومەش دووبارە بکەڤە بوو بەڕێز ڕێباز حەملانە داکو ئەم دڵنیا بین بەلێ. باشە کاک زیرەک تا ئێستا هیچ لایەک سکاڵایان لەسەر کۆبوونەوەکە تۆمار کردووە؟ بەلێ. هەندی وەکی ئەس ئاگادار حەتا نوکە کەسێ بفەرمی سکاڵا تومار نەکریە مە داخوازا ڤیدیۆیا خام کریە ال پەرلەمانێ عێراقێ ئەڤرۆ ئەم چاڤەڕێینە ئەو ڤیدیۆ بدەس مە بکەڤیت و ئەم دڵنیا بین تەئکید بین کە ئایا ڕاستە دەنگێ پێویست نە ئینایە یان ئینایە ئەگەر نە ئینا بیت تو حالەتدا ئەم دچین پەنای بینە مەحکەمە دادگاها فدرالی و ئەم دێ سکاڵای تومار کەین و گەل هەندێ دا چەند لایەنێن دیکەش هەنە وەکی بوو نمونە دەوڵەتی یاسا بەڕێز نوری مالکی ئەویش بە هەمان شکل یل چاوەڕێی ڤیدیۆ خام دکەن و دڵنیابوونێ بۆ دڵنیابوونێ پشتی هینگی ئەوانەش پلانە دادگاه فدرالی سکاڵای تومار کەن و هاوپەیمانا عەزمیش هەمان شێوە. باشە ئەگەر بچنە دادگای فیدرالی بەڵگەی پێویست هەیە بۆ هەڵوەشاندنەوەی کۆبوونەوەکە و ئەنجامەکانی؟ بەڵێ دڵنیایی ڤە ئەگەر ڤیدیۆ خۆم دەس مەکەفت و مە. Me me dîf vîdyoyê me rêje hejmar ka aya demê berêz Rêbaz Hemlan pêşniyar dikin çend kes rêja aya rêja pêwîst dest xwe ve înaye ya xwe dine. Eger îna bît eve êkser me belgeyê heye û em dibêjîne Dadgeha Federalî eve eve vîdyoye û dengê pêwîst yê bi dest ve înaye û keçê ew yê got yê nexêr ev biryara ekîd dilniyayê ve dihête helwişandin eva têne perîna berêz Rêbaz Hemlan e eger Dadgeha Federalî biryar da. باوەڕتان وایە کە دادگا بێلایەن بێ یان ئەویش وەک کۆبوونەوەکە بۆیان تەرتیبەکرێت و تێپەڕێت؟ وەڵاهی خو ناف هوڵا پەرلەمانێ بەڕێز فایق زێدان خودی فایق زێدان چاوێ خو دیت ئەو چەندە هاتیە ڕوودان مە ڕاستی وەک بوچونا منا شەخسی هەتا ڕادەکێ من سیقە نییە من متمانە نییە کو دادگا فیدراڵی بێلایەن بیت. بەلێ ئەڤ چەندەش ئەم دێ هەوڵ دەین ئەگەر ئەم دێ هەر دەعوا مافێ خوێ یاسایی کەین ئەگەر مەدیت ڕێژە بدەست خو ڤە ئینا بیت ئەم دێ فەرمی دەینە دادگەها فدراڵی ئەگەر حەتا دادگەها فدراڵیش خالەکا یاسایی بو دوزیە ڤە کو نەخێر سکاڵا هنگو هنگ نەشێن دەست ڤە بینن چونکە موهیم یەعنی ئێک ڕێک ڕێکا بخو تەرتیب کەن هەر هیچ نەبیت ئەم دێ بژینە ڕەئیا گشتی جادا عێراقێ جادا کوردستانێ کەرەم کەن ئەڤە ڤیدیویا و ئەڤە بەڵگەنە و کەچی دادگا فیدراڵی دژی مە ئەڤ بڕیارە دیسان سەپاندەڤە موهیم خەلکەک ڕاستیێ بزانیت ڕەئیا عام کو ئەڤ چەندە ڕاستی ئەڤ چەندە ئەڤا ڕوودای ال پەرلەمانێ عێراقێ ئەڤە دەستپێکەکا باش نەبی بو بەڕێز حکومەتا عەلی زەیدی چکە عێراق خو یا دوخەکێ نەهەستیاردا. عێراق یا دناف ململانێیەکا سیاسی دا دناڵیت، پێویستیا ب گرتنا هەمە لایەنێ سیاسی هەی، خاستەن بەڕێز عەلی زەیدی کە کەسەکی نیە دڤێ تەجروبا سەرۆک وەزیرانیێ دا، پێویستیا ب هەمە لایەنێ سیاسی هەی بەشدار بن دا کو حکومەتا و سەرکەفتنێ جا بدەست ئێستە شیعەکان دابەش بوون، ئەمە تا چەند کاریگەری لەسەر متمانەدان بە وەزیرەکانی داهاتووە بێ و بە حکوومەتەکەی عەلی زەیدی کاریگەریە بێت؟ بەڵێ هەر پشتی کوتایی هاتنا دانیشتنا پەرلەمان و ڕوژا پشتی هینگی هندەک بو نمونە فراکسیونا تەحالفا بەڕێز سودانی سەرۆک وەزیری بەرێ انشقاق ناو دا چێ بی حتا 20 پارلمانتارا لێ جدا بین هندەک لایەنên دیکەین سونی تەقەدوم جدا بن ئەڤە بەڕێز مالکی هەوڵەکی دەد کو بەرەیەکی پێک بینی تەقریبا نزیکی 75 کورسیە کو ئەڤ چەندە دێ کاریگاریا خول سەر تەحالفا تەحالفا تەقەدوم و هندەک لایەنên دی هەی گەت ئەڤا بەرین و کە هەی یا بەڕێز سودانی کو دگەل وا بی ئەڤ چەندە دێ کاریگاریا خو هەبیت دڵنیایی ڤە. باشە کەی متمانە بە وەزیرەکانی دیکە و جێگرانی سەرۆک وەزیران ئەدرێت؟ بەلێ خۆ ئەف چەندە ئەز باوەردکەم بچیتە هەیڤا هەفت چونکە دڤێ هەفتیێ دا دانیشتنێن پەرلەمانی ناهێنە کرن هەفتیا بێت جەژنە پاش جەژنێ دبیتە هەیڤا شەش هەیڤا شەش هەتا هەیڤا هەفت پشویا فەرمییا هاوینیە ال پەرلەمان عێراقێ بجا ئەز بوچونا من دیکەویتە هەیڤا حەڤدە. باشە بەڕێز زیرەک داوای هیچ گەرەنتیەک دەکەن بۆ کۆبوونەوەی داهاتوو بۆ متمانەدان بە وەزیرەکانی دیکە؟ بەڵێ بدڵنیایی ڤە ئەم دێ گەنگەشەی دگەل لایەنێن سیاسیێن دیکە کەین چونکە ال دیف ڕێکەفتنا سیاسی وەزیرێ ئەمار و ئێسکان پشکا پارتیە. کوردایە و کورداش پشکا پارتیە. ئەڤ چەندە ئەم دێ دووپات کەینەڤە دگەل وان لایەنێ سیاسی ئەڤێن مە ڕێکەفتن دگەل هەین ئەم دێ بێژینە کو ئەڤە ئەم مە کاندید دێ پێشوەخت هەبیت ئەم دێ ناڤ دەینە لایەنێن سیاسی ئەم دێ بێژینە ئەڤە کاندیدێ مەیە و پشکا مەیە و هێڤیدارین ئەڤا ڕویدای دووبارە نەبیتەڤە ئەگەر هەر تشتەکێ خودێ نەخواستە یە وەکی جارا دی بهێتە ڕویدان ڕاستی دێ تەئسیر یەکەم جار پروسە سیاسیە عێراقێ کەبیت و پاشی دێ کابینە بەڕێز عەلی زەیدی کەبیت. زۆر سپاست دەکەم بەڕێز زیرەک زێباری ئەندامی پەرلەمانی عێراق لە ئاکرێ میوانی ئێمە بووی.